السلام علیکم یوٹیوب فیملی، چون اتاں شما؟ امید شما درو جوڑ وش اتاں، ما بھی وش الحمدللہ، اللہ شکریں۔ من مرچی مئے پکنک بیتا بلوچی، مئے کمیونٹی ءِ سجیں ما بلوچ گوار درست ما شتگیں فیملیز۔ گڑا من یک فروٹ سیلڈے بنائینتگ، گڑا من گوں شما ما بھی شیئر کناں جو بنائینگ ءَ اتاں، گڑا من گوں شمارا پیش دارناں کہ من چون بنائیناں، اے باز وش اڈ بی۔ ادا اے منی چکاں بھی باز وش بی، من براڈ کناں ہمیشی ءَ۔ گڑا مرچی من گوشت ریسیپی ءَ شما ما شیئر کناں۔ دگہ منی یک گوارے آ ہمدا ای مئے پروونس ءَ، مئے صوبہ ءَ چکرگ ءَ کمو شتہ بیتہ، گڑا یا ہمے ویڈیو کمو شیئر کو، من گوں شمئے گوما شیئر کناں، پیش دارناں شمارا کہ بچارے قدرتی نظارے آں، قدرت ءِ باز خوبصورت ایں۔ ہمے ادا انچو سبزی نا، باز سبز بی ادا۔ دگہ سہب ءِ سرا پاتکا اے سبزیں کوہ، درچک، درار ہمیشاں گندے۔ سبزیں درچکاں درستاں پلاں نا، انچو دل وش بی۔ گڑا اللہ ءِ نظارہ ایں نا، اللہ ءِ قدرت ءِ نظارہ ایں، تو گندے تو وت اللہ ءَ باز چی کنے کہ باز، باز سبزیں ماشاءاللہ، باز سبزیں۔ ہر جاگہ چماں دورائنے، مئے جاگہ باز سبزیں، ویدر بھی باز وش انت۔ ہمیشی ایشی من ریڈی کنگے اشانا۔ انی من ایشی توکا زرتا یک کوپی ءِ کدا کریم چیز زرتا۔ کریم چیز من زرتا روم ٹیمپریچر، کمو نرم بیتا، نی من ایشی ءَ زیرگیاں ہینڈ بیٹر ءِ گوما بیٹ کنگیاں۔ جب شری ءِ سرا کمو بیٹ کنانی، کریمی بہ بی، کمو لائٹ فارم ءِ توکا بیتی نا، گڑا من زیراں ایشی ءِ توکا یک پیکٹے پڈنگ مکس، انسٹنٹ پڈنگ مکس جو رساں پیکٹ والا، ہمے دکان ءَ من و جیلو برانڈ ءِ زرتا بیتا، نی شمئے بارے انگو بھی رسی، ہمے برانڈ بھی رسی، مطلب سپر اسٹوران۔ ہمے یک پیکٹے مان کنگی ونیلا پڈنگ مکس ءِ۔ گڑا ہمیشی ءَ را زیرہ شری سرا مکس کن، شری سرا مکس کنے۔ گڑا پدا رندا ایشی ءِ توکا مارا فریش کریم جو ہستی، آ مان کنگی، وپنگ کریم۔ فریش والا نا، ڈبہ چی والا نا، اے تازہ کریم آ، وپنگ کریم، 2 کوپ، 2 کوپ ءِ کدا بینتے، 500 ایم ایل ءِ منی ڈبہ ایں، ایشی ءِ توکا 2 کوپ مانی۔ گڑا ہمیشی من ہمیشاں شری سرا ایشاں درستیں شیراں ایشی ءِ توکا مان کناں۔ شیر نا مطلب وپنگ کریم آ مان کناں، جب تک ایشاں بیٹ کناں کہ اے انچو کریمی بہ نا، کمو نہ باز بز بہ نہ باز تنک بہ۔ انچو شری ءِ سرا جب ما بیٹ کنیں ایشانا، گڑا ما زیراں آ دومی ڈویگ ءِ توکا، آ دومی پیالہ ءِ توکا، مطلب مزنیں پیالہ ءِ توکا برے فروٹ ءَ مکس کناں۔ اے فروٹ من چے زرتا؟ من زرتا ہمے تازہ ایں اسٹرابیریز زرتگاں، دگہ کیوی فروٹ زرتا، دگہ من زرتا امب، دگہ من زرتا پائن ایپل، کین والا زرتا پائن ایپل من، دگہ من زرتا کینو، یک کوپے، ہمے پوست پاتکا یہ توکے حصہ زرتگاں نا۔ اگر شمارا کین والا رسے، شما کین والا بزیریتاں۔ کینو اگر موسم نبی کدی نا انچیں، گڑا من ہما والا زیراں، کین والا زیراں۔ انی و خیر موسم انت، گڑا من ہمے والا زو پاتکاں شری سرا یہ توکے حصہ زرتا۔ نی درو فروٹانا اسٹرابیری جو ہستاں زیادہ آں، 2 کوپاں اسٹرابیریز کسان کسان برتگاں، ششتگاں۔ دگہ کیوی جو ہستیں، 3/4 کپ ایں، 1 کوپ ءَ چہ کمو کم ایں۔ دگہ امب 1 کوپے۔ آ شمے سریں، شما چکرا بنائینگے اور چکرا مان کنے، چی چیز زیادہ، چی چیز کم، آ شمے سریں۔ دگہ من ایشی توکا اے کینوئی جو برتا مان کتا ہمے، دگہ پائن ایپل من کین والا زرتا، تازہ من نزو، تازہ آپ یل دیگا لگی گڑا۔ پائن ایپل جو ہستی آپ یل دیگا لگی۔ اے بھی کین والا بھی من ہمے آپ درو ریتکگاں۔ آپ ریتکگاں، اے کالی ہمے پائن ایپل ءِ جندا چنکساں۔ نی یکیں پیالہ ءِ توکا مان کتا مزنین ات، نی من ایشاں زیرگیاں مکس کنگیاں۔ ایشاں شری ءِ سرا مکس کنے، نی گڑا جو کریم چیز ءِ چہ مکسچر ما بنائینتا، ہمائی ءَ مان کنے، گڑا پدا مکس کنان کنے۔ بس ہمینچکیں ہبرے۔ باز ایزی، باز ریفریشنگ ایں۔ گرماگ ءِ ٹیما انگا بھی باز وش بی۔ اگر شما گوشے کریم چیز کم مان کنے، شما کم بھی مان کت کنے تاں وتی حسابا چے۔ من 1 کوپی اصلائی ریسیپی ءِ توکا مان کناں، من 1 کوپی مان کناں۔ نی آ مردم ءِ وتی سریں۔ لہتیں مردم ءَ کریم چیز وش نہ بی، گڑا آ اسکپ بکنت ءُ کریم چیز مان مکنت ءُ ہمے پوڈنگ مکس ءَ بزیری آئی ءِ توکا مان بکن، فریش کریم ءِ توکا، بلے گڑا آئی ءَ بیٹ بکن باز شری ءِ سرا تاکہ آ فلفی بہ بی۔ اشی ریڈی بیتا مئے ڈیزرٹ۔ اے یک سیلڈے، فروٹ سیلڈے، باز وشیں۔ ایز اے ڈیزرٹ تو آئی ءَ را چے کنے، سرو کنے۔ امیدیں شمارا مرچیگی مئے ویڈیو پسند اتکا۔ پلیز لائک، شیئر، سبسکرائب بکنیتاں چینل ءَ را۔ دگہ کامنٹس بکنیتاں، اگر چیزے سمجھا نہ جست بکنیتاں۔ من کوشش کناں کہ شمئے جواباں بدیاں۔ باقی ہمیشی وتی خیال ءَ ایر کنے، وتی دعایانی توکا یات کنیتاں۔ اللہ نگہبان۔ انشاءاللہ دگہ ویڈیو ما حاضر۔